Салом алейкум ёру дӯстон муҳтарам. Ҳаводораи канал баъди шумо молбозори минтақаи дуюми Шаска. Саро шаҳри дуюми Шаска. Имрӯз 21-уми моҳи март аст дӯстон. Аллакай март ҳам ба охир расида истодааст. Рубл баробар аст ба 132 сомонӣ. Ҳозир мебинем ки дар инҷа баъзе аз ҳамон гову молҳоро навор мекунем. Як навори кӯтоҳакак то ин ки шумо низ аз ҳамин гуна бозор нарху навош баҳравар шавед дӯстон. Рафтем барои шумо навор. Ако ино шхора модан чизан? Ако ино ҳар чораш шхор. Чанд кара ино ла бозор? Ино ро минда 33 кардан. 3300 сомони? Инош нарх кардӣ нест? Инаш 3400. 3400. Инаш 4000 кардан. Инаш 4000 кардан, сар муҳимтар буд. 4000 сомонӣ кардан. Дӯстона дар бозори минтақаи дуюми Часка. Барачет чанд шина? Барака 2100 сомонӣ. Нар мода? Ҳамаш қушқурбарӣ ҳамин сола на? Чанд моҳ ҳастанд? 2 моҳ, 3 моҳ. Хеле қушқурбараче хеле шурӯъ буданд. На ҷумъаҳо келунан неки. Ана вай мумкин як ним моҳ боша. Ино барои декабриям. Ино 2024 таваллуд шуд. Се та буз, ду таш мода буда, буғуш, якаш така. Чанд гуфтед иноро ако? 1200. Барашо чанд шудан ҷа? 1.5 ҳазори? Барашоро 1.5 ҳазор сомонӣ кардем. Бузаи гӯштарон, гӯша бача. 3.5 ҳазор гуфтедам бузораку? Ҳар 3.5 ҳазор гуфтед. Гӯша бача 3.5 ҳазор. Ин бузор чанд шудам? 1.5 ҳазорӣ ҳамаш нара? Такрор 1.5 ҳазорӣ кардам. Бузи оча бача. Бачаш нар, а? Бачаш нар 1200 карас. Бузор надорад. Ин гӯсфандаи очибача чанд шуданд таго? Очибача 3000 арзон мешаванд. Бачаҳо шуяташ нар, яташ мода. 3000 арзон. Бозоранда гӯсфанда хеле зиёд дар ҳисоби ин ки минтақаи дуюми Часка мардум аст, мардуми молдор аст. Мол хеле дар ин бозор зиёд нисбати Часки як. Ҳей ҳей, девонагирӣ накун. Ин бараши модор ҳеҷ кас нарх кардагӣ набуд. Ба ҳар ҳол навор шуд. Ҳар 4500 карам? 4500 мегӯ, 400. 400 шуд кардан, шумо 4500 мегӯед магазинча. Ҳар диш нар мода нар. Мани барашор 2000 сомонӣ кард. Ҳар як. Барашор хеле хуб. 2000 сомонӣ. Се та қушқори сиёлу 8600 сомонӣ кардям. Калкулятор гирифта худшон зарб тақсим мекунед, чанди меғалтад. 8600 сомонӣ се та. چند شو کارا؟ بچه تو 10,500 سومونی ترسوده نداره. 10,500 سومونی. تاشی توی بخا. هی هی. چند شده یازده؟ چندش کار بود؟ 12؟ 12 گیبرید. این بخاچی شما چند شده کو؟ 11.5. 11.5. این هم گیبرید است. گیبرید نیست. ای بخار سو 18,500 سومونی کرد. عقل کم فرمان قربان آورده. 18,5. این 12 گفته؟ 11. 11. 3,500 سومونی کردم بخار دوستان. ندادگی 3,500. بزرگ بزرگ منطقه دویم چسکا. ما در این بازار مهمون. این شما این چند بروم دیگه باشه بکن؟ من نمیدونم. 22,800 سومونی. دو تا هر چند واره گوشتی. نیست که تلفن چند کو؟ تلفن 801 801 0864 0864. دوستو میتونید زنگ بزنید اگر معقول باشد. 8.5 22. یه چه 8.5 بخاطر چند شده کو؟ 12,000. خطا گفتم یک چه 18.5 کرد دیگه هستن، یک دیگه شه 22,000 کرد دیگه. این غنوجینه بقای چیزه بقای چند شده بقا؟ 14,000 سومان. چند شده کنیم؟ 12,000. این بخاچه نون آب کمادون خوردگی هم؟ آه قشلاق کمادون. خلاصه آب نون همونجا خورده. اپی زیامات باقی و سوداش کرده. که اکام کجا شدن؟ میره من غنوجین ذاتش طبقه انگوس مون دیگه. تقریبا 2 هفته شده دوستا طبقه انگوس مون دیگه. 14,000. نه من همون جمع پروسا اینجا یک کار بود اومد اون بود. تلفن چنده کو؟ 92 015 0082. 92 015 0082. میتونید دوستا زنگ زنید همه خنوجین خوش را خریداری کنید دوستان. 7,200 سومونی دوستان. خنوجی غنوجی 14,000 سومونی کرد. دوستان ندارم. 14,000 است. ماه 3 هشت است. حامله داریش است. تلفن چنده؟ 92 3 0 79 05. میتونید زنگ زنید خریداری کنید. این غناجی چند بروم؟ بخواه 12200 سومانی. بچه بچه دوستا 12,500 کسا جان. بچهش نه 5 تا زایدگی. شیره چقدر اینا؟ 10 لیتر شیر. اکا وای نشوی 10 لیتر شیر داشته. گوش گوش شیری بده. میخره تا اجا برو بعدمی در یوتیوب هم سر تو دادیم با چو کنم. چند میشه دیگه؟ 20 گو 9000 سومونی کرده دوستان. نداره 9000 با نداره. چنده شیرش؟ 4-5 لیتر داره. شب سرش 5-6 لیتر شیر داره. ماه 6 از حامله داری. چند کار بوزو؟ 11,000 سومونی کرد. 11,000 کرد نداره. تلفن چنده اکو؟ 600 43 53 600 43 53 92 خطی متر تو زنگ زنید. غناجین خوشرو بوده خریداری کنید. گو چه بچه چند شد؟ 18,000. بچهش نه بچهش موده. 6-7 لیتر شیر. 3-4 تا چند تا زایده؟ 3 تا زایده. عیباش نیست؟ شیرش چند لیتر بوده؟ 6-7 لیتر شیر دارد. تلفن چنده؟ 92 730 24 34 34 میتونید دوستان اگر معقول شود برای شما همین گوی و چه بچه خریداری میکنید. زنگ زده گوی زرد و چه بچه دوستان 13,000 سومونی کردن. بچهش نر، گوسالش نر دوستان. بچهش نر. چند روزه این؟ 20 روزه. گوساله شیره چقدر اینا؟ 4-5 لیتر شیرش کفیله دوستان. تلفن چند گفته؟ 92 780 46 46 دوستان میتونید اگر معقول شد برای شما می گفت خریداری میکنید. و همین شما و چند 20,000 سومونی. کدام روز تولد میکرد؟ چندم زایشه؟ چهارم زای. شیر چقدر وقتی بیاست؟ در همه رقمی حوزرنگی گاو زرد همین گاو هم هست. تو زنگ میزنید خریداری میکنید. گنده کلامده 38,000 تومان شکست است بزرگ. 38,000 بنده دوستان دوستان. 32,000 аст. 32,000 сомонӣ аст. Ҳамсояш 32,000 сомонӣ аст. 11,000 кас аст. 15,000 сомонӣ кас аст. 15,000. معلوم نه نرخش.